خوش چاڪ چڱو ڀلو ٻيو سڀ خير؟ ڪهڙا ٿو خير پڇين؟ هن وقت جي واچوڙي جي گهمري مون مسڪين جي هڻي چيري چٻي ڪري وڌي آهي. صحيح ٿو چوين ادا، تقدير جي آڏو ڪير ٿو ڪنڌ ڪڍرائي سگهي. ٿي سکان جو توکان سڱ ڇا ورتم، ڄڻ جهنگ جي نغاري تي ظلم جي ڀير وڳي آ، ظلم جي ڀير. سچ ٿو چئين ادا، انهن سورن ۾ ته اکين مان پاڻي ئي ڪونه ٿو بيهي. مان ته ڇا، پر منهنجي نياڻي سکان اصلي صفا پنڊ پاڻ لڳي پئي آ، نه کائڻ جي اٿس. نه پائڻ جي. الائي ڪهڙي نڀاڳي نظر اسان جو سک ڇنو. بس يار ڪيتريون هن دل ۾ اميدون هيون ته پنهنجي پٽ کي ڳاڙهو گهوٽ بڻائيندس، هن جي هٿن تي ميندي لڳل هوندي، مٿي تي مهڻ ٻڌل هوندو. جبل جهڙو قرض کڻي ان جي شادي جي لاء سامان سهيڙيم. اهو سامان اهو سامان خوشين جي سهرن ۾ نه پر ان جي موت جي ماني ۾ ڪم آيو ادا. اهو سامان ان جي موت جي ماني ۾ ڪم آيو. صبر ڪر ادا. اهي ئي سور سلي. گهرم نڪتس ته ڀاء سان ڪچهري ڪري دل جو بار هلڪو ڪيان ۽ اهو به ٻڌايانس ته منهنجي هيء ڪلهه مون کي گهرايو هيو ۽ چيائين ته وريام ڌاڙيل ٿي ويو آهي، ڪٿي ائين نه ٿئي ته پلاند ۾ سکان کي نه کڻي وڃي. پوء تو ڇا جواب ڏنو؟ ان کي سام ها اهو به چيائين نه. اهو به چيائين ته هڪڙي صلاح ڏيان. ها جو سائين ٻڌايو ته سکان کي منهنجي گهر ۾ سانڀ ڇڏيو وڃي ۽ ان جي عزت بچي ويندي. پوء تو ها ۾ جواب ڏنو نه؟ بس ادا، وريام جي پلئه کان ڊپ ۾ مون ها ڪئي. سٺو ڪئي، سٺو ڪئي ادا سهراب سٺو ڪئي. سکان مجيري وٽ سکي رهندي. هو به اسان جو مجيري اک جو ڪنو ناهي. بس ته پوء مان اڄ ئي وڃي ۽ سکان ڌيء کي سام ڪري مجيري وٽ ڇڏي ٿو اچان. ها ادا، پوء هاڻي مون کي اجازت ڏي ته مان وڃان. ادا معاف ڪجان ان ڏکين ڳالهين ۾ توکان مهماني به مون کان وسري وئي. پنهنجو گهر آ ادا، وري ڪنهن ٻي سائيز کائينداسين. ادا منهنجو ٻاهر ٿورو ڪم آهي، هل ته گڏجي هلون.